салому алайкум тамошобинони азиз ва арҷуманд. Нашри барномаи иттилоотии ахборо аз телевизиони Тоҷикистон манзуратон мегардонед. Имрӯз асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон барои анҷом додани сафари расмӣ ба Ҷумҳурии Исломии Покистон сафар карданд. در فرودگاه بین‌المللی دوشنبه رئیس جمهوری تاجیکستان محترم امام‌علی رحمان را رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان سروزیر جمهوری تاجیکستان و دیگر شخصان رسمی حسل نمودند. در این سفر رئیس جمهوری تاجیکستان امام‌علی رحمان را وزیر کارهای خارجی یاردمچی رئیس جمهوری تاجیکستان آید به مسائل رابطه‌های خارجی وزیران نقلیات فرهنگ معارف و علم директори агентӣ назорати давлатии молиявӣ ва мубориза бо коррупсия, раисони кумитаҳои ҳолатҳои фавқулода ва мудофиаи гражданӣ, палатаи савдо ва саноат ва дигар шахсони расмӣ ҳамроҳӣ мекунанд. имрӯз асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон бо сафари расмӣ вориди шаҳри Исломобод, пойтахти Ҷумҳурии Исломии Покистон шуданд. در فرودگاه بین‌المللی شهر اسلام‌آباد سرور دولت تاجیکستان محترم امام‌علی رحمان را نمایندگان والا مقام کشور میزبان با صمیمیت عالی استقبال گرفتند. برای پذیرایی مهمان عالی مقام فرودگاه با عکس‌های سران دولت‌های تاجیکستان و پاکستان، پرچم‌های هر دو دولت و شعار و آویزه‌ها آرا یافته گارد فخری صف آراسته بود. طبق مقررات سفرهای رسمی با افتخار مهمان عالی مقام رئیس جمهوری تاجیکستان محترم امام‌علی رحمان از توپخانه ها 21 مرتبه شلیک سرزده شد. идомаи ахбор мукаммалгардонии системаи коммуникатсионӣ аз ҷумлаи татбиқи ҳадафҳо дар самти таъминот бо гармӣ дар асоси дастуру ҳидоятҳо барои омодагӣ ба давраи тирамоҳу зимистони солҳои 2021-2022 дар донишгоҳи давлатии тиҷорати тоҷикистон аз рӯи нақшаи муосир амалӣ гардида системаи комили гармидиҳӣ ташкил карда шуд. چونین تدبیر در زمینه نقشه هدفناکی بهداشتی شرایط تعلیم و صرفه‌جویی نیروی برق تدبیر گردید. مسائل آمادگی به زمستان و وسعت دادن تدبیرها در سمت آماده‌سازی بخش‌های مهم خواجگی خلق به دوره سردی از جمله سوهای ماوری پیوسته در مد نظر است. اینک در اساس نقشه مکمل در این سمت دانشگاه دولتی تجارت تاجیکستان با سیستم مکملی گرمی‌دهی جهاز نموده شد. لایحه مهندسی گرمی‌دهی در دانشگاه دولتی تجارت تاجیکستان بعد آموزش امکانات و ضرورت استفاده با توسعه متخصصان صحاوی چون طرح مکمل پیشنهاد گردیده دوام 3 ماه در عمل تطبیق کرده شد. با این مقصد کارهای نصب و وصل و کشیدن خطهای تامینات آبی گرم از ماه مارت آغاز شده تا به امروز ادامه یافت. همکنون بعد اجرای پورای نقشه وصلگری سیستم گرمی‌دهی در دانشگاه دولتی تجارت تاجیکستان پورا آماده است.
Раисати Донишгои давлати тиҷорати Тоҷикистон бо мақсади иҷрои дастури супоришҳои асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои муаззами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ва раиси шаҳри Душанбе муҳтарам Рустами Эмомалӣ ҷиҳати иҷрои нақшачорабиниҳои шаҳри доир ба ободу хӯромгардонии шаҳри Душанбе ва омодагӣ ба мавсими тира моҳи зимистони солҳои 2021 корҳои таъмирии тамоми биноҳои таълимӣ, симфонаҳо, озмоишгоҳҳо, утоқҳои кори омӯзгорон, кормандон ва хобгоҳҳои донишҷӯёнро бо дастгоҳу таҷҳизоти кармдиҳӣ таъмин кард, адресҳои назди корҳои насб ва васлкуниро ба пуррагӣ ба анҷом мерасонад. 7 бинои таълимӣ бо зиёда аз 140 утоқу синфхонаҳои илмуомӯзӣ дар заминаи нақшаи бунёди системаи мукаммали кармдиҳӣ дар тамоми биноҳои 3 ва 4 ошонаи таълимии донишгоҳи давлатии тиҷорати Тоҷикистон хатҳои оби гарм ва таҷҳизоти кармдиҳӣ ҷиҳозонида шуда. Долону синфхонаҳо, толорҳои васеи лексионӣ, китобхона ва толори варзишӣ аз рӯи талабот ба гармӣ дар фасли тирамоҳи зимистон пурра бо асбобҳои гармидиҳанда фаро гирифта шудаанд. Дар донишгоҳи давлатии тиҷорати Тоҷикистон бештар аз 5780 нафар ба таълим ва илмуомӯзӣ аз рӯи ихтисосҳои гуногун ҷалб гардиданд. Дар ин замина оилаҳои ҷавон ва донишҷӯён аз шаҳру ноҳияҳои дурдасти мамлакат дар хобгоҳи донишгоҳ ҷой дода шудаанд. Ин аст ки бо мақсади муҳайёсозии шароити зарурии будубош ва имконоти замонавӣ дар хобгоҳ низ ҳар як утоқ бо системаи гармидиҳӣ муҷаҳҳаз шуд. Дар соли таҳсили 2021-22 боварии комил дорам ки тамоми синфхонаҳо, биноҳои таълимӣ, варзишгоҳҳо, хобгоҳи донишгоҳ бо гармии муътадил пурра таъмин гардида, шароити мусоиди таҳсилро барои донишҷӯён фароҳам меоварад. از جمله برای بلند برداشتن صفت تحصیلات آنها مساعدت می نماید. تدبیرها در سمت سری وقت آماده نمودن ساحه های اقتصادیات و اجتماعیات جمهوری برای فعالیت منظم و ثمره بخش در دوره تیر ماه زمستان سالهای 2021-2022 در برابر دیگر شهر و ناحیه ها در پایتخت مملکت نیز در اساس توجه مخصوص رهبریت عالی شهر دوشنبه الکای آغاز گردید. آن در دانشگاه دولتی تجارت تاجیکستان صفتناک راه اندازی و تطبیق شد. با نظر داشت به مشکلی پس از کردن دوره تیر ماه زمستان تمامی مؤسسه های تعلیمی شهر دوشنبه خواست دانشگاه دولتی تجارت تاجیکستان از روی طلبات با خط گرمدهی генераторҳои برقی و دیگر امکاناتی ضروری پورا تامین میباشد. بعد مکمل سازی سیستم گرمدهی در مؤسسه عالی تعلیمی دانشگاه دولتی تجارت تاجیکستان که صفتناک اجرا شده است، قدم دیگر یعنی پیوستشوی به شبکه های اساسی گرمدهی پایتخت در پیش است که روزهای نزدیک عملی کرده خواهد شد. فخرالدین محمد یوسف با ادوری قربان اخبار. با استقبال جشن 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان در شهر و ناحیه های ولایت مختار کوهستان بدخشان تدبیرهای آبادانی و بنیادکاری وسعت دارد. در همین زمینه در جماعت دهاتی یزغلام ناحیه ونج ساختمان مؤسسه تحصیلات میانه ابتدایی آغاز گردید. گزارشی خبرنگاران ما. بنیاد شعبه معارف ناحیه ونج که سالهای اخیر در امارات فرسوده فعالیت کاری میبردند در روزهای جشن 30 سالگی صاحب امارات دلنشین خواهند شد. ساختمان بنای مذکور از تهکرسی آغاز گردیده، بناکاران در آشونه دویم با کارهای خشتینی مصروف کارند. کارهای سازندگی را در شعبه معارف ناحیه ونج ولایت مختار کوهستان بدخشان معماران جمعیت دارای مسئولیتش محدود خدمت رسانی ساختمان اساسی به عهده دارند. از روند کارهای آبادانی برمیاد که ساختمانچیان به صفت کارهای انجام داده شده دقت جدی داده همواره میکوشند که انشاءات ساحه معارف ناحیه ونج را جوابگو به طلبات معیاری و شهرسازی به انجام رسانند. بینای زمانوی عبارت از 3 آشیانه که از 12 اتاق کاری عبارت است تا جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان مورد استفاده قرار داده می شود. این امکان می دهد که شرایط کاری کارمندان شعبه معارف بهتر گردیده برای اجرای وظیفه های خدمتیشان شرایط مساعد فراهم آورده می شود. طبق نقشه برای خط گرفته شده علاوه باز 11 انشاءات دیگر نیز با مبلغ 15 میلیون 215 هزار سومانی از جانب صاحب کاران و شخصان علاهیده وسعت می یابد. از انشاءات نمبر شده این بنگاه طبی، داروخانه، مرکز سودا، کارگاه خرد استحصالی و تالار و میدانچه های ورزشی را در بر می گیرد. در جماعت دهات جاویدان باشد از ماه اپریل این جانب ساختمان بنگاه طبی ادامه داشته، کارهای ساختمانی از تهکرسی شروع گریده، کارهای خشتینی با مرام پیش می روند. برای بنیاد مؤسسه ساحه تندرستی 662 هزار سومانی طبق لایحه از جانب برنامه رشد سازمان ملل متحد مبلغ گذاری شده، شکست ریخت بنگاه به ذمه 8 نفر ساختمانچان صاحب تجربه جمعیت دارای مسئولیتش محدود بدیم به عهده دارد. همه این شوتا کارهای ساختمانی رفته استودن و طبق نقشه به استفاده داده می شوند و بسیاری آنها در عرفه انجام یابی می باشد. مثلا باغچه بچگونه دا 24 نفر
12 نفر مرکز خدمت رسانی همون با جوی کوری می شود. در دهه چخوق با تشبوسی صاحبکار بهاودین اسویف میدانچه برهوای ورزشی ساختمانش در عرفه انجامیابی قرار دارد. 95% کارهای ساختمانی در این شد به اتمام رسیده، تنها کارهای رنگ و برکنی باقی مانده است و خلاص. میدانچه با درازی 25 متر و 15 متر پهنایی در بر داشته برای بازی ورزشی بس قلای است. بنا به اقرار ساکنان تهجایی کارهای ساختمانی از سال 2020 آغاز شده، در بنیاد این شد که در استانه جشن 30 سالگی استقلال کامل میهن در اختیار نوروز جوانان دهه قرار خواهد گرفت، 75 هزار سومانی خرج گردیده است. از جانب صاحب کار این دهه، مؤسسه تسهیلات میانه عمومی نیز از نو ساخته شده در اختیار فرزندان این روستا گذاشته شد. با مورد استفاده قرار گرفتن این شات ورزشی، منبع جوانان در این میدانچه ورزشی مشق و تمرین خواهند کرد. در شفاف میدانچه ورزشی از طرف صاحب کار مرکز سودا و خدمت رسانی دو آشونه در عرفه به اتمام رسید. در آشونه یکم مرکز سودا، کارگاه دو زندگی، حمام خانه و سرتاروش خانه را در پی داشته برای 12 کس جای نوی کاری مهیا می شود. در آشونه دویم باشد کارگاه دو زندگی برای 8 نفر جای پیش بینی شده است. در پایدومان پیرخوی آوازدار خیرسان و فچنکوی ناحیه ونج از جانب صاحب کار حمزه جلانوف دو میدانچه ورزشی و بنیاد آسایشگاه استراحتی برای قبول سیاحان و مهمانان به نقشه گرفته شده است. دهه گرم چشمه جماعت دهات راوند که دارای آب گرم و شفابخش در قعر زمین این موضع جایگیر است، با بنیاد شدن انشاءات سیاحی و مکان دوست داشته و تماشاباب تبدیل خواهد یافت. چنین روند سازندگی در همه روستاهای ناحیه ونج ولایت مختار کوهستان بدخشان با استقبال جشن عمومی کشور سی بهار پرفیض و بابرار میهن استقلال دولتی با سرعت صفات بلند پیش میرود. ادامه اخبار. دوام روزهای اخیر در موضع های دامنکو و دشت و چراگاه های یک قطار شهر و ناحیه های ولایت سوخت پیدایش و پنجشوی ملخ مشاهده شده، کارکرد کیمیاوی برای از بین بردن این حشرات ضررسان آغاز کرده شد. همچنین وابسته به مسئله مذکور ستاد ولایتی تشکیل و در همکاری با اکسپدیسیای مبارزه بر ضد ملخ تکنیکا و تجهیزات داروپاشی دسترس کرده شد. گزارش رفزلی رحمان و دلشاد یوسفی. بلا به حالت و معلومات و مشاهده های کارمندان فیلیال اکسپدیسی مبارزه بر ضد ملخ، حشرات ضررسان ملخ در موضع های گوناگون ده شهر و ناحیه ولایت سوخت پیدا شده خروج کرده است. این ملخ نوهای مراکشی و پروسی ایتالیایی و ملخ های غیر گلگیاند. در حدود ناحیه های باباجان، غفروف، اشت، مسشاه، ظفرآباد، منطقه های دشت و چراگاه حدود شهرهای استرافشان و کانیبادوم پیدایش و پنجشوی ملخ مساحت بیشتر از 2000 تا 5000 گکتر را تشکیل میدهند. در عموم مساحت پهنگشته حشرات ملخ در بیش از 30000 گکتر به مشاهده گرفته شده است. وضعیت پیدایش و پهنشوی حشرات ملخ در ستاد ولایتی مورد تحلیل قرار گرفته، در اساس معیار و طلبات خلاصه و توصیه متخصصان ساحه، چاره‌بینی‌های پیشگیری و مبارزه با حشرات ضررسان با کشتار و باغات و چراگاه به طور عاجلی، مقصدناک و ثمره‌بخش تشکیل گردیده است. بهر نابودسازی این حشرات ضررسان، اصول کارکرد کیمیاوی با استفاده زهردارهای آبکی، پاشیدن توسط داروپاشک‌های دستی، داروپاشک‌های دستی ایرزولی و ماشین و تراکتورها استفاده می‌شوند. در میدان 37000 گکتار مشاهده بهاری گذرانده شده است، تا حال ادامه دارد. کارکرد کیمیاوی به مقدار 31000 گکتار کارکرد کیمیاوی گذرانده تیزانده شده است. 5 автомашини Toyota Hilux, 17 عدد тракторҳои MTZ 821, ҳамчунин доропошакҳои дастии моторӣ зиёда аз 354 адад истифода бурда шуда истодааст. در مجموع در شهر و ناحیه های ولایت سوخت هر روز از 550 تا 600 گکتر موضع های پهنگشته ملخ کارکرد کیمیایی کرده می شوند. پیدایش حشرات ملخ در سن 4-5 در سن پرواز بوده، در زمین های دامنکوها دشت و چراگاه به قید گرفته شده، این موضع های نزدیکی کشتارها و باغ و تاکزارها می باشند. در موضع اویاس و جامع متخصصان و کارمندان اکسپدیسی مبارزه بر ضد ملخ در شهر استرافشان و ناحیه ظفرآباد کارهای کارکرد را یک جای میگذرانند. در این موضع سالهای قبلی نیز خروج ملخ موجود بود و امسال هم خروج ملخ مشاهده گرفته شد. برای همین هم کارکرد ضد ملخ را برده ایستادیم. ما از روی معیار کارکرد بر ضد ملخ را سحر و بیگاه گذرانده ایستادیم، برای آنکه تاثیر زردارها در این ساعت بلند می شود. کارکرد کیمیاوی در این موضع امکان می دهد که کشتزار و باغات نزدیک ساحه کشاورزی و اهالی از حشرات ضررسان ایمن نگه داشته شود.
در این موضوع کارکرد کیمیایی گذرانده ایستادیم که ثمره خوب داده ایستاده است. پیشگیری از حشرات ضررسان ملخ امکان میدهد که کیسار و باغات و چراگاه ایمن نگه داشته محصولات دلخواه آزوقواری استحصال کرده شود. به خاطر بهره برداری ثمرناک از منابع آبی، حفظ تندرستی جامعه و تازه نگه داشتن ترکیب آب‌های طبیعی روی زمینی از زیر زمینی، چندین برنامه و لایحه‌ها در تاجیکستان قبول و تطبیق گردیدند. درباره برنامه تامین اهالی شهر و دهات جمهوری با آب تازه نوشاکی برای سالهای 2006-2020 و دهه دشت میران ناحیه ورزاب از مسافه 2.5 کیلومتر آب تازه آشامیدنی آورده شد. گزارش از ناحیه ورزاب. یکی از بخش‌های اساسی تشبث‌های بین‌المللی تاجیکستان را تامینات با آب تازه آشامیدنی فرا می‌گیرد که در سیاره از مشکلات مبرم مربوط به آب محسوب می‌شود. برای استفاده ذخیره‌های آبی، تامین اهالی با آب تازه آشامیدنی، تطبیق برنامه و لایحه‌ها در دهه‌ها مهم و سری‌وقت است. آب تازه آشامیدنی به اهالی دهه دشت میران جماعت دهات بنام صدرالدین عینی ناحیه ورزاب با دستگیری حکومت جمهوری تاجیکستان، مقامات اجرایی حکومت دولتی ناحیه ورزاب در زمینه همکاری‌های سودمند با کمیته اجرایی بنیادی بین المللی نجاتی ارال در جمهوری تاجیکستان از مسافه 2.5 کیلومتر به مبلغ 144 هزار سومانی آورده شد. در مراسم افتتاح خط آبی تازه آشامیدنی نمایندگان مقامات اجرایی حکومت دولتی ناحیه ورزاب تاکید نمودند که تاجیکستان دارای ذخیره‌های بزرگ آبی بوده، در مورد استفاده عاقلانه آن تامین اهالی با آبی تازه آشامیدنی پیوسته تدبیرهای بزرگ عملی می‌گردند. امروز خرسند ناحیه ورزاب قشلاق دشت میران هر دو کانال ندارد. مشکلی اساسی همین دهه آب بود. همین مشکلی آسان شد. شکرانه استقلالیت، شکرانه پیشوای ملت که ما صاحب آب شدیم. قبلا برای قانع کردن طلبات اهالی دهه دشت میران جماعت دهات به نام صدرالدین عینی ناحیه ورزاب، آب تازه آشامیدنی را به مشکلی های زیاد دسترس میکردند. در نتیجه تطبیق برنامه تامین اهالی شهر و دهات جمهوری با آب تازه نوشاکی برای سالهای 2006-2020 مشکلات جای داشته برطرف و ساکنان به آب تازه آشامیدنی تامین گردیدند. در نتیجه راه اندازی نمودن این اقدام 87 خواجگی با تعداد بیش از 740 نفر اهالی، مؤسسه تعلیمی، بنگاه طبی و 5 کوچه با آب تازه آشامیدنی تامین شدند. چنین اقدام این بعد در دایره برنامه و لایحه‌ها در دیگر دهه‌های دوردست که از آب آشامیدنی تقسیم کشند عملی می‌گردد. در جمهوری تاجیکستان دوام سالهای صاحب استقلالی با مقصد تقویت انفراستراکتور ساحه طب و بلند برداشتن سطح خدمت رسانی طبی تدبیرهای ضروری عملی کرده می‌شود. از جمله در شهر دوشنبه واردات و وصل و نصب تجهیزات معاصر تشخیص و طبابت در مؤسسه‌های تندرستی عملی کرده می‌شود که شرایط مساعد خدمت رسانی طبی را برای ساکنان فراهم می‌آورد. گزارش خبرنگاران ما. در دایره برنامه پیشگیری فربهی و تشکل غذای سالم در جمهوری تاجیکستان برای سالهای 2019-2024 در موضوع علامت‌های متابولیکی اپتیمیزاسیا پیشگیری و تشخیص و تفاوت مجموعی آن تعیین کرده شد که مهلت اجرای آن سالهای 2022-2026 را در بر می‌گیرد. در این زمان در آزمایشگاه مرکزی علمی و تحقیقاتی کافدرهای اندوکرینولوژی، اپیدمیولوژی، جراحی عمومی رقم 1، جراحی اینوواسیونی و ترانسپلانتولوژی، آناتومی توپوگرافی و عملیات جراحی کارهای علمی و تحقیقاتی بخشته به سمت‌های گوناگونی علامت‌های متابولیکی و فربهی نتیجه‌گیری شده ایستاده‌اند. نه تنها در بین شخصان سن سالی کلان در جمهوری تاجیکستان، در بین کودکان نیز پنچوی وزن برزیاد دیده می‌شود. موفق آمارها اگر در کودکان تا سن 6 ساله همگی در 1.5% آنها وزن برزیاد دیده شود، این عمر در بین اشخاصی از 6 تا 17 ساله تا 4.5% زیاد میگردد. یعنی همه این به مهمیت مسئله مذکور اشاره میکند و دانشگاه دولتی طبی تاجیکستان به نام ابو علی ابن سینا در تطبیق برنامه مذکور عهده‌دار است و هیئت استادان پروفسوران دانشگاه در تطبیق آن
نقش خود را میگذارند. در این سمت با ابتکار ریاست دانشگاه دولتی طبی تاجیکستان به نام ابوعلی ابن سینا برای در سطح ضروری برای ماندن کارهای علمی و تحقیقاتی و تشخیصی و تبابتی نخستین مرتبه در جمهوری اصول تحقیقاتی معاصر بیو ایمپدنسیمتری با استفاده از تجهیزات مدس در مرکز تشخیصی و تبابتی دانشگاه برآمده شده است. تا امروز زیاده از 400 نفر از تشخیصی مذکور گذاشتند. فربه امروز برانگیزنده بیماری هایی نسبتاً معمول از قبیل دیابت قند، بیماری فشار بلندی، بیماری های سکته مینه سر، سکته قلب، سرطان و دیگر بیماری ها به سلامتی انسان خطرناک می باشند. که بیشتر 90 فویز دورووری در سوهای تیب برای مولیجه چونین بیماری ها پیش بینی شدند. فربه این بیماری دوام دار بوده، نه فقط مولیجه با یاری تغییر دادن طرز حیات سالم، بلکه فعالنوکی جسمانی، منتظم غذای سالم استعمال کردن و استعمال غذای از ویتامین ها بوی می باشد. اصول بیو ایمپدنسیمتری برای تشخیص چنین نشان دهنده ها امکانیت می دهد. تشخیص عمیق فربهی و علامت های متابولیکی، بهادهی ترکیب سفیده غذا، فعالیت جسمانی شخص، ویران شوی مبادله آب و نمک ها، مبادله اساسی بدن، تناسب سیستم مشکوی اسکلتی و چربی بدن، حجم عمومی مایع ارگانیسم، ماسه مینرالی بافت های استخوانی، فایز وزن چربی بدن، ایندکس وزن بدن و غیره. باید قید نمود که بیو ایمپدنسیمتری با اصول های مینی اینوازیوی داخل شده قریب که زیدیت برای گذراندن آن وجود ندارد. بیننده های عزیز و ارجمند، این بود برنامه اطلاعاتی اخبار. تنسیت و خانواد باشید.